سلامن قصانتن نخولاتكم تخطاتلتي إيرتريان ميديا نيتورك انقع نابناي لومي معلت مدب زينانا بدحن متأخم لومي سونوي 16 مقابيت كلتشن 26 عالمنا بسنكتي أمونغو أمريكان إسرائيلن بحدا وغن كمون إيران بخال وغن زكاي زولو بورت عندما كوينات أب حدا خابت زخبدة تاريخا ومحنقوت ركبالا كم تقدمنا أبز حلوف مدباتنا سجلتنايو كابتو كوينات بعشرين شمونتن لكاتيت زجمر إيران نتأزيو استراتيجيكاوي زخونة متحلال في متأببو هرمز بتكبار عتياتو تركب إذا السقوم تزي أبعداق عالم عابي رعد فاتيرو واقاتات ندادي ب400 كبيلو يركب نزي أنت قلت إلو زلو عالماوي قطبا وحدقان مفتاحن نتمت أبوبون مخفاتن بريزيدنت أمريكا دونالد ترامب ناب زتفلالي هاقرات عالم مرخب كويناتن ناب تزوباك سداز تصوع هسوس حدو أقريبو نيروم حجي ما تزعبي حطو ناي ملأ معكنا زينا علمنا كوينو زلو نزي تصاوعتنا أمريكا من تقبلو من كانت إقوو زبليو لومي زوات زلو عالماوين تتابات بفلاي دما معكنا زينا سكاي نيوز MBC CBS كمون Associated Press بموكاس نفس وكف هاجر زبالوتو ملاشن أبوشت أمريكا زلو مفللاين بسفيحون بزرزرن حزنا لكم قريبنا لنا ادمنا بملاش هاجرات مئتاونا بريزيدنت دونالد ترامب زحلفت أدام أبزهابو مجلتي تشاينا فرنسا جابان دوبوب كوريا عباي بريطانيا كالوتن مراخب كيناتن نامت أبو هرمز بمستاد نتمسمر كفوتن وحسن كجبرو بوقع تسويعوم بريزيدنت ترامب نتصاوعت كقربن كله زقربوك عند مغنيات أمريكا أب علم إتا زعبيت أفرايت ندادي بمخانا بعصوا اتمت أبوبو بزح كم زي تتصلو اتن كالوت هاجرات بفلاي هاجرات إيسان إيروب أنجنا مولو بمولو أكتي بهرمز دحلف ندادي زمركوسا بمخانا ناي بعلن تأتاك حلوة اللون زبلين يروم إذن هاجرات نتبعلن زتك أمالون نداد زرخبالون كل ما يكحلوة قديت هاللون واقا ندادي كبل كله نحن أمريكاوين بزح جنزبينا نقبر كبل بريزيدنت ترامب آب محبرهم من رخابي قليج بنيرو يقول نمبرك سابلو ميسوني على 16 مقابيت والحانت هاجر مراخب كيناتا نابتزوبا كسدد مخانا أي حبرتن نفس وكف هاجر ذهبتهم ملاش دما كم السعبيوم اتي زعبي يقول حتى تغيروا زنبره ني عباي بريطانيا ملاشيو قدامي منستر عباي بريطانيا كير ستامر تمالي سنبت مس بريزيدنت دونالد ترامب بتليفون تزراريبو اتركب دحرتي ترامب ني بريطانيا نقيفو زهابو مجلتي اتقدامي يركبيو ترامب زحلف الصمون بريطانيا امريكا ابتزوبا نزلوا مدبرات نمتق امس عبيت كوينات دحر معواتنا صنيحم زصنبرو سبات ايدلولانيوم كبل مزراوي يذكر أبزنا يسنبت ركوبام كلتيوم مرحتي متأبو هرمز مخفات أزيو أقداس مقانو تسمامي مقان تهلو بريطانيا جن مراخب كوينات كسدد قال أعطوتن منيستر تعاتنا بريطانيا إد ميليباند لومي نمعكن زينا سكاي نيوز أب مدب ناي تريفر فيليبس أبزهابوك ألم حتت نتمت أبوبون مخفات انتا كقبر كم زخل مس مشارختنا بعمقوت نمرمرها لنا مغنياتو إز قداي نواغا من نبابرو هزبنا بغدتا تسأليو ألو إلوم بمسرت أتصاب غازيت از سانداي تايمز بريطانيا مراخب كوينات أب كنت تسدد سب زي بلن نتوك تزت ريا درونات بحري كابتي أب مأكلاي مبرأ زركب ناي حيلي بحري بريطانيا ناب هرموز كتسدد تحسب مهلاوا تحبيروم إذا مالت نوت تعدراتا أب حدقا كيئتوت بتكنولوجي طريقة تحجز تدلل مالتيوم بات ماكفادن ناي بريطانيا لومي نسكاي نيوز أب زهابو قال بريطانيا نابتي زسافح كوينات ناي مأكلاي مبرأ بقطتا أي كتسحابنيا بمبال نتناي مستاف تخؤلو أحسيس ولو اتن أب ندادي مأكلاي مبرأ بزل على الدرجة زمركوسا هاقرات إيسيا ونتحطو أمريكا بتنقاقين زريعو زلوا جابان مبزحتو ندادئة بهرمزيات اتو بريزيدنت ترامب نز قداي بقطتا مسقداميتي منيستر ناي جابان ساناي تايكاتشي أب زمت صومون حاموس أب وايت هاوس ركب كهلوة تتميتي كبار قناغ كساب حجي جابان مرخب كوينات ناي مستاد زخونة ملكة عير آيتن وقعو ملاشا دما دحرتني حاموس ركب كفلت يوم منيستر قدات وطاي دوبوب كوريا لومي أبزوطو وقعو مقلتي نزت أويعت ناي ترامب سمعنايو ألنا نتخونتات مس أمريكا بقربا بموهاد بتنقاغ خنقمقموينا كبل دبلوماسيا وملسيبو بتكبار قنا زاكي زخونة وتهدراو مقصقاس أي ترأيين
ሚኒስተር ጻዕዳ ኣሜሪካ ክሪስ ራይትስ ንማዕከን ዜና ኤምቢሲ ኣብ ዝሃቦ ቃል ኣብቲ መጻብቦ ንምኽፋት ዝግበር ጻዕሪ ቻይና ሃናጺት መሻርክቲ ክትከውን ትጽቢት እግበር ክብል ተዛሪቡ። ምክንያቱ ቻይና ሓንቲ ካብተን ዝዓበያ ዓደግቲ ነዳዲ ኢራንን ማእከላይ ምብራቕን እያ። እንተኾነ ግን ወሃብ ቃል ኤምባሲ ቻይና ኣብ ኣሜሪካ ሊዩ ፔንግዩ ኣብ ዝሃቦ መልሲ ኣዝዩ ዝሑል ነይሩ። ኩለን ወገናት ነቲ ዞባ ንምርግጋእን ውሕስነት ናይ ምሕላው ሓላፍነት ኣለዎን ክብል ምላሽ ሂቡ። ኣብ ሕብረት ኤሮጳ ፈረንሳ ኣቀዲማ ሓደ ሓሳብ ኣቕሪባ ነይራ። ፕሬዚደንት ኤማኑኤል ማክሮን ምስ ሃገራት ኤሮጳ ህንድን ካልኦት ሃገራት ኤስያን ብምዃን ዓለም ለኻዊ ሓባራዊ ሓይሊ ቆይሙ መራኽብ ክስነያ ከም ዝኽእላ ሓቢሩ ነይሩ። ግናኸ ሓንቲ ዓባይ ቅድሚ ኩነት ኣቐሚጡሎ። እዚ ማለት ድማ እቲ ኩናት ምስ ሃደአን ኩነታት ምስ ፈቐደን ጥራይ ክብል ተዛሪቡ። ብኻልእ ኣዘራርባ ፈረንሳ ንወተሃደራታን መራኽባን ኣብ ማእከል ደማዊ ኩናት ዝወድቕ ዘሎ ሚሳይላት ከተእቱ ፍቓደኛ ኣይኮነትን። ኢራን ብወገና ነዚ ኩነታት ብዕቱብያ ትከታተሎ ዘላ። ሚኒስተር ጉዳያት ወጻኢ ኢራን ዓባስ ንማዕከን ዜና ሲቢኤስ ኣብ ዝሃቦ ቃለ መሕትት ሓያሎ ሃገራት ንመራኽበን ውሕስ መተሓላለፊ ክንበን ሓቲተን ኣለዋ። ገለ መራኽብ ካብ ዝተፈላለየ ሃገራት ድማ ብሰላም ክሓልፋ ፈቒድና ኣለና ኢና። ግናኸ እዚ ውሳነ ብወተሃደራዊ ሓይልታትና ጥራሕ ዝውሰን እዩ ክብል ሓቢሩ። ዓባስ ብተወሳኺ ምስ ኣሜሪካውያን እንዘራረበሉ ዝኾነ ምኽንያት የብልናን። ምኽንያቱ ንሕና ብዛዕባ ጉዳይ ኒኩሌር ኣብ ዘተ እናሃለና እዮም ብ28 ለካቲት ሃንደበታዊ መጥቃዕቲ ፈጺሞሙልና ብምባል ነቲ ናይ ትራምፕ ጻዊዒት ንምዝርራብ ብትሪ ነጺግዎም። እቲ ሓድሽ ላዕለዋይ መራሒ ኢራን ዝኾነ ሞጅታባ ኸመነይ እውን ኣብ ቀዳማይ መግለጺኡ እቲ መጻብቦ ንጸላእቶም ሙሉእ ብሙሉእ ዕፁብ ኮይኑ ክቕጽል ምዃኑ እተን ንኣሜሪካ መደበራተን ዝሃባ ሃገራት ወሽመጥ ዓረብ እውን መጥቃዕቲ ክወርደን ምዃኑ ኣጠንቂቑ እዩ። እቲ ካልእ ኣዝዩ ኣገራሚ ናይ ሎሚ ዜና ብዛዕባ እቲ ጉዳይ ኣብ ውሽጢ ምምሕዳር ኣሜሪካ ፈጢርዎ ዘሎ ምፍልላዩ። ኣሜሪካ ባዕላ ነተን መራኽብ ከተሰኒ ትኽእል ዶ ኣብ ዝብል ሕቶ ዓብ ክትዕ ተፈጢሩሎ። ስኮት ቤንሰት ንስካይ ኒውስ ኣብ ዝሃቦ ቃል ወተሃደራዊ ኩነታት ምስ ፈቐደ ሓይሊ ባሕሪ ኣሜሪካ ምናልባት እውን ምስ ዓለም ለኻዊ ኪዳን ብምዃን ነተን ናይ ነዳዲ መራኽብ ምሕላው ክጅመር እዩ ክብል ብምትእምማን ተዛሪቡ። ብኣንጻሩ ሚኒስተር ጻዕዳ ኣሜሪካ ክሪስ ራይትስ ንማዕከን ዜና ሲኤንቢሲ ኣብ ዝሃቦ ቃል ነዚ ሓሳብ ብቕጽበት ነጺግዎም። እዚ ኣብ ርሑቕ እዋን ክኸውን ይኽእል እዩ፣ ግናኸ ሕጂ ክኸውን ብፍጹም ኣይክእልን እዩ። ንሕና ብቐሊሉ ድልዋት ኣይኮናን ማለት we are not simply ready ክብል ነቲ ሓቂ ተኪስዎሎ። ጀነራል ዳን ኬን እቲ ዝለዓለ ወተሃደራዊ በዓል ስልጣን ኣሜሪካ ነቲ ፕሬዚደንት ትራምፕ ኣሜሪካ ክትሕልወን ትኽእል እያ ክብል ዝሃቦ ፖለቲካዊ ጃህራ ዘዝሕል ወተሃደራዊ ገምጋም ሂቡ። ጀነራል ዳን ኬን መጻብቦ ሆርሙዝ ብታክቲካዊ መዳይ ኣዝዩ ዝተሓላለኸን ሓደገኛን ከባቢ እዩ። በዝሒ መራኽብ ከነሕልፍ ቅድሚ ምፍታና ወተሃደራዊ ዕላማታትና ብግቡእ ከነማልእ ኣለና ብምባል ኣሜሪካ ኣብዚ እዋን እዚ በይና ነቲ ሓደጋ ክሽመሞ ከም ዘይትኽእል ተኣሚኑሎም። ክሳብ ሕጂ እዚ ኩናት ንኣሜሪካ 11 ቢልዮን ዶላር ኣውፂኢላ ከም ዘሎ ዋጋ ነዳዲ ብሰንኪ ዝዕፅዋ ብ40% ሓፍ ምባሉ ኣብ ኣሜሪካን ዓለምን ከቢድ ዝቕባበ ማለት ኢንፍሌሽን የስዕብ ከም ዘሎ ጸብጻባት የረጋግጹ። እቲ ኩናት ንመጻብቦ ሆርሙዝ ጥራሕ ዘይኮነስ ንመላእ ዞባ ማእከላይ ምብራቕ የናውጸሎ። ኣብ ዱባይ ሓንቲ ድሮን ኣብ ጥቓ ሓደ ትካል ናይ ፋይናንስ ብምውዳቓ ገለ ዓበይቲ ትካላት ንሰራሕተኛታትን ከውፅኣ ተገዲደን ኣለዋ። እዚ ድማ ንኩነታት ቁጠባ ማእከላይ ምብራቕ ኣብ ዝኸፍአ ደረጅኡ ኣብፂሕዎሎ። ኣብ መዛዘሚ ክቡራት ተኸታተልቲ ነዚ ኩሉ ሓበሬታ ብሓፈሻ ክንሪኦ ከለና ፕሬዚደንት ዶናልድ ትራምፕ ነቲ ኣብ ማእከላይ ምብራቕ ዝወልዖ ኩናት ስዒቡ ዝመፀ ቁጠባዊ ሓደጋን ዕፅዋ መጻብቦ ሆርሙዝን ንምፍታሕ ንሃገራት ዓለም ዘቕርቦ ዘሎ ጻውዒት ዛጊት ብኩለን ሃገራት ጸማም እዝኒ ተዋሂብዎ ይርከብ። ዋላ ሓንቲ ሃገር መራኽብ ኩናታ ኣብዚ ሓደገኛ ወጥሪ ክትጽንብር ቃል ኣይኣተወትን። እዚ ድማ ንኣሜሪካ ኣብዚ ጉዳይ በይና ተነፂላ ከም ዘላ ንኪዳን ኔቶ ድማ ኣብ ከቢድ ፈተና ኣትይዎ ከም ዘሎ የርኢ። ብሰንኪ እዚ ኣብ መጻብቦ ሆርሙዝ ዘሎ ጸገም ኣብ ዝቕጽሉ መዓልታት ዋጋ ነዳዲ መሊሱ ክንህርን እዚ ድማ ኣብ መላእ ዓለም ዋጋ ምግብን መጓዓዝያን ናብ ዘይተኣደነ ደረጃ ክብከብሎን ትጽቢት ይግበር። ኤሪትሪያን ሚድያ ኔትወርክ ነዚ መዓልታውን ብቕልጡፍ ዝቀያየርን ዘሎ ዜናታት ማእከላይ ምብራቕን ጽልው ኣብ ዓለምናን እናተኸታተልና ናባኹም ከነብጽሖ ኢና። ክቡራት ተኸታተልቲ ኤሪትሪያን ሚድያ ኔትወርክ እዚ ናይ መሻርክቲ ሕቶ ንኣሜሪካ ምሕንጋደን ነቲ ኩናት ንኸሃድድ እዩ ዝገብሮ ወይስ ንኣሜሪካ መሊሱ ከውቆጥዓ እዩ ትብሉ? ርእይቶኹም ኣብ ኮሜንት ኣካፍሉና። ሰላም።